اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین کرام، امید کرنا ہے ٹھیک ٹھاک ہوسو، جتھا ہوسو اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو تے اپنی آلی زندگی جیڑی ہے سوہنے طریقے نال، ٹپ ٹاپ طریقے نال گزاری رہے ہوسو۔ ناظرین کرام، اس ٹائم موجود ہاں اپنی دکان پر۔ سب تو پہلے تساں دکاناں نا چیک کرنا ہے کہ میں دکاناں پر کیا کرنا پیا ہاں، اور پھر اگے کہانی تساں نال بانے ہاں۔ اے جناب والا، سب تو پہلے ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ بتی بلنی چراغ علم جلاؤ، بڑا اندھیرا ہے جناب۔ اس سائیڈ پر جناب شکر ہے اور شکر پیک کری رہے ہاں۔ تے اے جناب شکر شکر پیک ہوئی رہی ہے، اے بتی بلی وی مڑی اس کی پیک کری کسے ریکے شیکے لائی اوڑسی۔ تے باقی اے سین ہے جی جناب، بدل ہونے نا ناں کوئی نہیں، موسم نا سین تساں چیک کرو، دھپ شپ نکلی وی ہے، بارشاں ہونے نے کوئی چانس چانس کونی وقتی پائی، کوئی چانس نہیں، دور دور تک کوئی چانس نہیں، لہذا گرمیاں نی آمد آمد ہے۔ باقی اجے تساں چینل کی سبسکرائب نہیں کیتا تاں چینل کی کری چھوڑو سبسکرائب، تاکہ تساں نا تے ساڑا ساتھ رہے برقرار۔ اے شکر پیک کرنے تو بعد باہر نکلساں، بندیاں نال گپ شپ لاساں تے تکنے آں کیا کوئی معاملات بنے۔ تساں چینل کی سبسکرائب کرو تے چلو اج نا ولاگ شروع کرنے آں تے تساں آنے خوش آمدید۔ باقی اے سین ہے جی، پچھے تکو ماشاءاللہ موسم، اس سائیڈ پر موسم صاف ہے، اس سائیڈ پر دھند شند کوئی نہیں۔ اس سائیڈ پر جناب سدھی تساں دھند نظر آئی رہی ہے، کیونکہ ادھر جیڑا دھپ پینی ہے تاں دھند ختم ہو جانی۔ باقی اے سین ہے جی، بازار نال ہی کھلتے ہوئے ہاں تے الیکشن آ گئے، الیکشن نی وجہ تو اسی سخت پریشان ہاں۔ میں سخت پریشان ہاں کہ اے الیکشن نا فائدہ کیا ہے؟ عوام کی کوئی سہولت نہیں، عوام نا کوئی مسئلہ حل نہیں ہوئی رہیا، اور خاص کری لوکاں کی چس تو مس نہیں ہے الیکشن نال۔ ایک مخصوص طبقہ ہے جس کی صرف اور صرف الیکشن تک غرض ہے، باقی عام عوام کی الیکشن جیاں کوئی غرض نہیں ہے۔ باقی جناب اے سین چیک کرو، موسم نا، بازار نا ویو چیک کرو۔ او سامنے ماشاءاللہ گوشت لگا ہوا، بکرے نا گوشت لگا، کوئی گاہک شکل تے خریدنے کی کوشش کری رہے۔ تے اے کوئی سین ہے معاملات ہے۔ باقی جی اس سائیڈ پر اے ڈشاں تکو، اے ڈشاں ششاں لائی تے لوک چینل شینل تکنے، میچ شیچ تکنے، تے تاکہ کوئی چینل ڈشاں زیادہ اچھن۔ باقی اوور آل پی ٹی وی چلنا انٹینیاں پر، او وی کونی چلنا، ہن کیبل شیبل تے ڈش شش نا سسٹم ہے، اس وجہ توں اے لوک ڈشاں ششاں لانے۔ نال بازار کھلتا ہے، نال بازار نا ویو چیک کرو، گڈیاں شڈیاں جائی رہیاں۔ باقی اے سین ہے جی، تساں تکنے ہوسو کہ آزاد کشمیر چ اکثر ولاگنگ نا ایک نواں ٹرینڈ آئی گیا۔ ہر ولاگر اپنی اپنی جنانی نال رکھی ہوئی ہے، تے اس نا کوئی فیس شو کری تے کوئی باڈی نے پارٹس شو کری تے اپنے اپنے ویو گھننے نے چکراں چ، تے تھم نیل انہاں نے تکو، تے وچ جناب تکو تے بڑے مزے آلی انٹرسٹنگ چیز ہونی۔ او اس چیزے کیش کرائی تے اپنے اپنے ویو گھننے، لہذا اساں فیملی ولاگ نے سخت خلاف ہاں اور نہ اساں بنانے ہاں۔ ہاں، اگر کوئی مرد ہے ولاگ بنانے آستے تو انہاں کی اساں ضرور شامل کرساں۔ عورتاں ہیاں جیڑیاں گھرے نا پردہ ہونیاں تو انہاں کی ولاگاں چ آنی تے اس طرح خجل نہیں کری نا۔ اور خاص کری تھم نیل پر تساں اٹریکٹیو جے فوٹو لائی تے آنے ہو اپنے ویو، اے وی گل کوئی چنگی نہیں ہے۔ تے کوئی بندے نے پتر بنو، خالی اے چیزاں ہی نہیں ہیں، باقی مری تے اللہ کی جان وی دینی ہونی ہے۔ بالکل جی، میں اس ٹائم موجود ہاں مسٹر اذلان اقبال کول۔ بالکل جناب، آرام سکون نال ستا ہوا، اور پوزیشن ہے کہ دیہاڑی بالکل بالکل ستا رہنا، تے راتی مکمل جاگنا آ۔ اذلان صاحب جناب، ایک کم کریا کرو کہ راتی سئی جایا کرو، دیہاڑی جاگیا کرو۔ راتی جلے جاگنا تے انت مچائی چھوڑنا۔ باقی اے سین ہے جی، گراں نی پوزیشن چیک کرو، ماشاءاللہ، او پار سامنے جیڑا ساڑا ملائکہ گاؤں ہے، تلاڑا ہے، اے ماڑا موٹر سائیکل کھلتا ہوا ہے، تھلے اساں ککڑ شکڑ رکھے ہوئے۔ تے اتھے ککڑاں نے بالے۔ اے جناب سامنے گیزر ہے، او لکڑیاں جیڑیاں پیاں وا، اس نے چ اساں کپی تے لائی چھوڑنے آں۔ نیتا بننا چاہتا ہوں، لیکن یہ عوام ہم کو نیتا بننے نہیں دے رہی ہے۔ ہم دیکھو، اپنا ہم ووٹ لا رہا ہوں، اپنے ہاتھوں سے لا رہا ہوں، اور یہ 50 تولہ۔ اللہ آخو جی، چینل سبسکرائب کرو۔ کرو جی، وہ گھنٹی بھی دبانا نہ بھولیے گا۔ تے وہ گلزارہ جتنا، یہ کیا کرو جی؟ بیل آئیکن دباؤ۔ ہاں، بیل آئیکن کرو، تو مطلب کہ تساں نا بڑا نوازش ہوتی ہے۔ اے جناب، گڈیاں نے ڈھیر مارے ہوئے اس بازار وچ، ناڑ بازار وچ۔ جدھر تکو گڈیاں ہی گڈیاں ہی ہیں۔ آنا جی، عوام غریب ہے، یہ غریب ہے، تکو۔ ادھر گڈیاں، ادھر گڈیاں، جدھر تکو گڈیاں ہی گڈیاں۔ یہ گل ہے بس صاحب۔ 50 لاکھ دی گڈی۔ یہ 50 لاکھ دی گڈی ہے ہونڈا۔ ہر بندے نے جیبے ترے فون دے دے۔ چار، چار۔ آئی فون جڑا چھاں لکھانا۔ ہاں۔ نکے بچے مانگے پہ کرنے، آنے اس نے فوٹو صحیح چکن ہونے، ٹک ٹاک صحیح کرنے۔ باقی جی، مشتاق چاہ آننا پیا وا، ہونڈا موٹر سائیکل بھی ہے، باقی کرسیاں، پیٹیاں بننیاں پیاں وا اتھے۔ بچے سکولوں چھٹی کری جائی رہے۔ ہاں جی یعقوب صاحب، کی حال ہے؟ تے کدھر آئے ہو؟ تے کیا گپاں آئیاں بازاراں نیاں؟ ہیں؟ خوش باش۔ خوش باش ہو۔ ساتھ دتا ہو۔ ہیں؟ کچھ کرنا کوئی دے نا۔ ساتھ دتا ہو تو تساں نہ ہوئی۔ کس نا؟ کیا ناں تو یار؟ اقبال ہے۔ اقبال ہے۔ ہاں۔ او لوکو۔ بھائی یا ٹرے، او یا ٹرے۔ ہائے۔ یہ کیا نے؟ اس کی آنے چیئرمین۔ باقی جی، اے یعقوب صاحب ہے، نال بازار نی المشہور شخصیت ہے۔ تے رونق ہے بازار نی۔ کتنا عرصہ ہوئی گیا نال بازارے اچھنے تساں؟ کافی عرصہ ہو گیا۔ ہاں، اے کاغ اڈنے جائی رہے نے۔ باقی جی، یعقوب صاحب نال بئی گپ شپ لائی رہے ہاں، تے اج نا ولاگ ہے جناب، ہمیشہ نی طرح سپر صاحب ولاگ ہی موجود ہے، باسط صاحب۔ کیا آخنے باسط صاحب؟ جی، جی، یہ گل ہے۔ تے اے جی ولاگ ہی نہ ہو، ولاگ کمپلیٹ ولاگ کمپلیٹ نہیں ہونا۔ باقی جی دل کرنا یہ جی گڈی چائی کے نا نکی جی، جدھر جاؤں ولاگ بنا۔ او چھوٹے، ادھر آؤ۔ کیا نام ہے؟ کس اسکول میں پڑھتے ہو؟ ماشاءاللہ جی، یہ بچہ ایسٹ برج وچ پڑھنا ہے، اس کی بلایا، اسلام دیتا۔ تو آہو نا ساڑا چینل سبسکرائب کرو۔ چینل سبسکرائب کرو۔ کس طرح؟ لائک۔ لائک، فالو۔ کار جائی ویڈیو تکسو ہے۔ ٹھیک ہے، بیل آئیکن بھی پریس کرو۔ ٹھیک ہے، اللہ نے حوالے۔ بالکل جی، اس نکے نی گلا پر اختتام کرنے آں۔ اساں وی کہ تساں چینل کی سبسکرائب کرسو، لائک کرسو، تے تاکہ اساں مزید اسے طرح نی ویڈیو بنا۔ تے اج نے ولاگ کی کرنے آں کلوز، ملساں اسے طرح نے ایک اور ولاگ وچ۔ اللہ سوہنے نے حوالے، اپنا بہت زیادہ خیال رکھیا ہے۔ فی امان اللہ۔